بسم اللہ الرحمن الرحیم۔ محترمہ مہرین فاطمہ مظفر ڳڑھ دے نال تعلق رکھدین۔ تھہیم قبیلے نال انہاں دا تعلق ہے۔ بڑی سوہݨی خوبصورت لکھݨ آلی لکھاری ہن۔ سرائیکی دے حوالے دے نال ایم فل ہن، دانشور ہن، مفکر ہن، سچیندے ہن، سوہݨا لکھدین۔ انہاں کوں پھلیں دے نال محبت ہے۔ عورت ہک پھل دا استعارہ ہے۔ اے چاہندین عورت ایویں نت کھلدی رہوے، اے کݙہیں نہ کملاوے۔ اے دھرتی عورتیں دی وجہ کنے بڑی خوبصورت ہے۔ عورت ہے ماء ہے، عورت ہے دھی ہے، عورت ہے بھیݨ ہے، عورت ہے تے زندگی دا ساتھی ہے۔ انہیں دی شاعری ہووے، انہیں دی نثر ہووے، انہیں دی کوئی کتاب ہووے، انہیں دے علم کوں ݙیکھ تے ہاں ٹھر ویندے۔ انہیں وسیب دی بڑی سوہݨی خدمت کیتی ہے، بھاویں غاش لکھی نے کتاب تے بھاویں جھاتی لکھی نے۔ بہرحال، انہیں کمال کر چھوڑے۔ اساں انہیں کوں سلام پیش کریندے ہیں۔ بے شک ساݙی اے ٻچی آغاز اچ نویں لکھارݨ ہے، لیکن انہیں دی اٹھان ٻہوں چنڳی ہے۔ انہیں وچ احساس وی ہے، انہیں دا مشاہدہ وی خوب ہے، درد وی ہے، وسیب دی ترقی وی چاہندے ہن۔ اے چاہندے ہن ساݙا وسیب قلم دے نال، کتاب دے نال جڑیا رہ ونڄے۔ ساݙی اے ٻچی بڑے سوہݨے انداز نال لکھدی پئی ہے۔ اساݙیاں دعائیں ہن اور ساݙیاں خواہشاں ہن، ایندے قلم وچ کݙاہیں رکاوٹ نہ آوے۔ اے کئی کتاباں ݙیوے۔ بہرحال انہیں ݙو کتابیں نال انہیں کوں ٻہوں شہرت ݙتی ہے۔ میں اپݨی وسیبی نثر نگار دے وچ وی انہیں دا تذکرہ کر چھوڑے، انہیں دے کتابیں دا وی تذکرہ کر چھوڑے۔ اپݨے چینل دے وچ وی میں اپݨی ٻچی کوں متعارف کرویندا پیاں۔ اللہ تعالیٰ اینکوں مزید سوبھ ݙیوے، سوہݨا لکھے، اپݨی ماء ٻولی دی خدمت کرے اور سوہݨی کریندی پئی ہے۔ اساݙی ہر پل، ہر ویلھے ایہا دعا ہے، ساݙیاں دھیریں، ساݙیاں بھیݨیں، ساݙیاں ٻالڑیاں ساݙے وسیب دے وچ ناں کڈھن۔ اللہ انہاں کوں ترقیاں ݙیوے، اللہ انہاں کوں اچھے روزگار ݙیوے۔ بہرحال امید کافی ہے اے پی ایچ ڈی وی کرن، کیونکہ ایم فل انہیں کر گھدی ہے، تے اساں انہیں دی ترقی اچ خوش ہیں۔ اور انہیں دی محنت ساݙے وسیب دے دھیریں کوں حوصلہ ݙیسی۔ یقیناً انہیں دا قلم مستقبل دے وچ نور کھنڈیسی، خوشبو کھنڈیسی۔ پھل جیڑھی انہیں دی ہر ویلے پسندیدہ ہک آئٹم ہے، اے پھل عام تھیسن۔